منهنجا پيارا سنڌ واسي سڄڻو ساٿيو مهربان دوستو عزيزو السلام عليڪم دوستو رب ڪائنات انسان کي سهڻي سمجھ عطا ڪري دين ۽ دنيا جي ڀلائي ۽ ان جي بهتري خاطر هلڻ جي سمجهه ۽ سوچ، فڪر ۽ فهم جو رستو عطا ڪيو آهي. خوش نصيب اهي انسان آهن جيڪو اهڙو علم رکن ٿا ۽ عمل به ڪن ٿا. دوستو! ڪڏهن ڀلجي به بي سمجهه بي وقوف جي ڀر نه وٺجو. حضرت علي رضي الله تعالٰي عنه جو قول آهي ته بي وقوف جون ٽي نشانيون آهن. هن جي پهرين عظيم غلطي اها هوندي ته هو ڪڏهن به ڪنهن کي به پنهنجي برابري جي سطح تي برابر نه ڀائيندو. سڀ کان پاڻ کي معتبر، عقل جو اڪابر ۽ ڏاهو سمجهندو ۽ پاڻ کي ٻين کان مٿانهون سمجهندو. اها بيوقوف جي عظيم پهرين غلطي هوندي. بيوقوف جي ٻي عظيم غلطي هي ته جڏهن به مهربانن جو، پنهنجن جو يا پراين جو ڪو به فيصلو ٿيو ته وچ ۾ ٻڌي کي اڻ ٻڌي ڪري ڪاهجي پوندو. پنهنجي ڳالهه کي مڃائڻ جي ڪوشش ڪندو. اها هن جي ٻي عظيم غلطي. نمبر ٽي هن جي عظيم غلطي اها هوندي جو هو پنهنجي خوشامد ۾ خوش رهندو، پاڻ کي پڏائيندو رهندو. جيڪي ان جي خوشامد ڪندا، جيڪي ان جي واکاڻ ڪندا، انهن جي ڀر جهليندو، انهن کي ويجهو ٿيندو، انهن کي ڀائيندو. جيڪي سچ ڳالهائيندا يا جيڪي هن کي سچ سامهون چوندا، انهن کان پري ٿي ويندو ۽ انهن کان رشتو ئي ٽوڙي ڇڏيندو. بيوقوف جون اهي ٽي نشانيون آهن. جيڪي اهڙي علت، عادت، ۾ اجاگر آهن، يقيناً منهنجي چند چار لفظن کي سچائي جي ترازو ۾ توري ڏسندا ته خود جي انهن کي پرک ٿي ويندي ته هو ڪيتري قدر دستور جي دائري ۾ آهن، خدا جي قانون جي قاعدي ۾ آهن. رب عالمين کي هٺ ڌرمي ڪڏهن به پسند نه آهي. جيڪو پنهنجن کي ٽوڙي ڪري پري ڪري ڇڏي ٿو، پراين کي پنهنجو ڪري ڇڏي ٿو، پنهنجي انا کي مٿي ڪري ڇڏي ٿو. يقيناً بربادي جي رستي تي اچي ويو. چند چار پنهنجا ٻول ٻڌائڻ کان پوء آئون پيش ڪيان ٿو پنهنجو هي ڪلام. يوٽيوب تي جيڪي به مون پنهنجا ڪلام رڪارڊ ڪرايا آهن، ان چونڊ چيل ڪلامن ۾ هي هڪ بهترين ڪلام آ جيڪو مان توهان کي ٻڌايان ٿو. سهڻي سخي جي سائين صورت ڪٿي ڪٿي، سهڻي سخي جي سائين صورت ڪٿي ڪٿي، ويئي هلي وفا ڀي محبت ڪٿي ڪٿي، سهڻي سخي جي سائين صورت ڪٿي ڪٿي، ويئي هلي وفا ڀي. محبت ڪٿي ڪٿي. ڪوڙن جو مان ڪيڏو، سچ کان پري سچاور. ڪوڙن جو مان ڪيڏو، سچ کان پري سچاور. خوف خدا نه ڪنهن ۾، الجهي رهيا اجاگر. دولت ڏي ڌيان سارو، نوڙت ڪٿي ڪٿي. ويئي هلي وفا ڀي، محبت ڪٿي ڪٿي. سهڻي سخي جي سائين، صورت ڪٿي ڪٿي. سنڌ جا سپوٽ ڏاها، ويٺا ڏسن تماشو. سنڌ جا سپوٽ ڏاها، ويٺا ڏسن تماشو. سامهون مرن پيا مسڪين، نه دل سان ڏين دلاسو. گهوٽن تي گوليون سڌيون، نفرت ڪٿي ڪٿي. ويئي هلي وفا ڀي، محبت ڪٿي ڪٿي. سهڻي سخي جي سائين، صورت ڪٿي ڪٿي. رشتن جو مان ويو بس، ريتن رلايو سڀ کي. رشتن جو مان ويو بس، ريتن رلايو سڀ کي. دستور جوڙي دنيا، ان تي هلايو سڀ کي. باري جي هاڻ ڏسجي، برڪت ڪٿي ڪٿي. ويئي هلي وفا ڀي، محبت ڪٿي ڪٿي. سهڻي سخي جي سائين، صورت ڪٿي ڪٿي. ڪهڙي طرف وڃي پئي سنڌ جي ڏسو ثقافت. ڪهڙي طرف وڃي پئي سنڌ جي ڏسو ثقافت. افسوس ٿيندو آهي ساغر ڏسي عداوت. دل ۾ رهي دغا چاهت ڪٿي ڪٿي. ويئي هلي وفا ڀي، محبت ڪٿي ڪٿي. سهڻي سخي جي سائين، صورت ڪٿي ڪٿي. سهڻي سخي جي سائين، صورت ڪٿي ڪٿي.